17-دېكابىر شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ پېشقەدەم لىدېرى ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ۋاپاتىنىڭ 23-يىلى. ئۇ 1901-يىلى قەشقەر يېڭىساردا دۇنياغا كەلگەن بولۇپ، 1926-يىلى شەرقىي تۈركىستاننىڭ غەربىگە كېلىپ ئۇرۇشقا قاتناشقان. 1931-يىلى خوجانىياز ھاجى ئىنقىلابى مەزگىلىدە تۈركىستاندىكى يەرلىك ئەمەلدارلارنىڭ زۇلۇمىنى ھۆكۈمەتكە بىلدۈرگەن. 1936-يىلى تۈركىستاندىن خىتاي مەجلىسىگە ۋەكىل بولۇپ تاللانغان. 1949-يىلى خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندا، كەشمىر ئارقىلىق ھىندىستاندىن پاناھلىق تىلىگەن. 1954-يىلى تۈركىيەگە كېلىپ، تاكى ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ھەر يەردە شەرقىي تۈركىستاننىڭ دەۋاسىنى ئاڭلاتقان. مەرھۇمنىڭ ياتقان يېرى جەننەتتە بولسۇن. دوغۇ تۈركىستاننىڭ قۇرتۇلۇشى ئۈچۈن تۈرك، ئەزىز تۈركىيىمىز باشتا ئولماقلا، تۈرك دۇنياسىنىڭ، قوڭشۇلىرىمىزنىڭ، دىنداشلىرىمىزنىڭ، ئىنسانلىق ئالىمىنىڭ ياردەم ئەتمىسى لازىم. بۇ يىللىق تۈرك دۇنياسى تۇران يازغان مۇكاپاتى ئىلھام توختىغا بېرىلدى. تۈرك تەتقىقاتلىرى رەئىسى كۆزخان يازغان ۋە ۋېنگرىيە تۇران ۋەقپى ئاندرېسۇ بىرو بۇ مۇكاپاتنى ئىلھام توختىغا لايىق كۆردى ۋە مۇكاپاتنى 10 نەچچە يىل ئەنگلىيەدە ياشاشقا مەجبۇر بولغان ئۇيغۇر سەنئەتچىسى ۋە سىياسىي پائالىيەتچىسى رەھىمە مەخمۇت خانىم ۋەكىل بولۇپ قوبۇل قىلدى. مۇكاپات تارقىتىش مۇراسىمىدا تۇران يازگان مۇكاپاتنىڭ تۈرك دۇنياسىغا كاتتا خىزمەت قىلغانلار ئۈچۈن تارقىتىپ بېرىلىدىغانلىقى سۆزلەندى ۋە كاتتا ئەمگەكلىرى بىلەن بۇ مۇكاپاتقا ئېرىشكەن مۇستاپا جەمىل قىرىم ئوغلى 2013-يىل، ئاندرېس بېرو 2015-يىل، ئولجاس سۇلايمان 2016-يىل، ئىرشات سالىمى 2017-يىل قاتارلىقلارنىڭ ئىسمى تىلغا ئېلىندى. ئۇنىڭدىن كېيىن بۇ يىللىق مۇكاپاتنىڭ شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرى قوغدىغۇچىسى، داڭلىق پروفېسسور ئىلھام توختىغا بېرىلگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاي كوممۇنىست ئاخباراتچىلىرى دىنىي تونغا ئورىنىۋالغان سىياسەتۋاز دېگەن سەپسەتەلەر بىلەن تىبەتنىڭ مەنىۋى داھىيسى بولغان دالاي لامانى قاتتىق ئەيىبلىدى. 2019-يىلى 10-مارت خىتاي كوممۇنىست ئەسكەرلىرىنىڭ تىبەتكە بېسىپ كىرگەنلىكىنىڭ 60 يىللىقى. ئۆز ۋاقتىدا، يەنى 1959-يىلى دالاي لاما 100 مىڭ كىشىلىك ئاھالىنى باشلاپ ھىندىستانغا قاچاق ئۆتكەن كۈن. خىتاي كوممۇنىست ئاخباراتچىلىرىنىڭ بۇ كۈننى تىبەتتىكى قوراللىق ئىسيانچىلارنى باستۇرغان كۈن دەپ ئېلان قىلىشى ئوپئوچۇق يالغان بىلجىرلاشتىن باشقا نەرسە ئەمەس. چۈنكى دالاي لاما 1989-يىلى نوبېل تىنچلىق مۇكاپاتىغا ئېرىشكەن. ئامېرىكا ھۆكۈمىتى خىتايغا قارىتىلغان 200 مىليارد دوللارلىق مەھسۇلات تاموژنا بېجىنى ئۆستۈرۈش ۋاقتىنى 2019-يىلى 2-مارتتا ئىجرا قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. 14-دېكابىر ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسىنىڭ فېدېراتسىيە ئاخباراتى تەرىپىدىن بۇ قارارنىڭ ئۆزگەرتىلگەنلىكىنى ئېلان قىلغان. 15-دېكابىر 74 دۆلەتتىن كەلگەن 600دىن ئارتۇق پارلامېنت ئەزالىرى جەم بولۇپ، يېرۇسالېم ئۈچۈن پارلامېنت ئەزالىرى جەمئىيىتى ئىككىنچى نۆۋەتلىك يىغىنى تۈركىيە ئىستانبۇلدا ئېچىلدى. بۇ يىغىندا يېرۇسالېمنى ئىشغال قىلغانلىق ئۈستىدە، داۋاملىق خىرىستىيان ۋە ئىسلام دىنىنىڭ مۇقەددەس جايى بولغان يەرگە تاجاۋۇز قىلغانلىقىنى ئاگاھلاندۇرۇپ، ھەرقايسى تەشكىلاتلار زۆرۈر بولغان تەدبىرلەرنى قوللىنىپ، ئاقسا مەسچىتىنى قوغداشنى تەلەپ قىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، يەھۇدىيلارنىڭ ئەسىر سودا رامكىسىدا مەسىلە ھەل قىلىش غەرىزىنى رەت قىلدى.